بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کی مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمے وشی، شمے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ ات، یوگی پاکستان ءَ در ملک ءَ منی ہور وش بہ باتاں، خوش بہ بات، شگرنچ بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد صبح وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک رحمت شمے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودا نشنس۔ ہما مردم جو نادراہاں، اللہ پاک ءَ زوتا صحت تندرستی نصیب بکا۔ ہما مردم جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک ءَ انی جیڑہاں زوت ہلاس بکا۔ آمین ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکاں، یک رندی پدا صبح وشی سلام۔ انچو کہ شما زانے داں من شمے میزبان کئے؟ بالکل شما راز زان۔ من شمے میزبان ہما بلوچ۔ ہما مردم جو منارا اولی رندا چارگے آئینی واسطہ من وتی نام گوشگ لوٹی، بلے جو منا گلیں چاروک جو منا ہم روچ چارنتی مئے وتی وش چینل سرا آئے نا منو، آئینی واسطہ من وتی نام گوشگ ءِ ضرورت نہ بیت، چیا ای منی، گوشنتی نا اردو ءِ توکا جھوپڑا۔ درستاں یاد اور شمارا منی نام بھی خبری کہ ما کیا۔ گلیں چاروکاں، انچو کہ ما چاری مئے بلوچستان ءِ، مئے بلوچ قوم ءِ، بلوچ راج ءِ جو ورنا ماشاءاللہ چو ٹیلنٹڈ ءَ۔ مئے بلوچ قوم جو ٹیلنٹ ءَ پورے اگر ما گپ بجنی تو اگر منی گد گورائے ما ہر وہد وتی گدانی، چے گوشنتی مثال دیاں، ایشی سر چو وش وش دستکاری بیتا۔ اے بھی مئے بلوچ قوم ءِ ٹیلنٹ ءِ یک ثبوت ءِ، یک نمونے جو مئے دیم ءَ۔ اے دستکاری اگر ما بچارے مارا انچو لگی کہ مشینری ءِ کار بیتا ایشی سرا، جیسے اگر دگہ مردم مشین ءِ سرا اے چیز اڈ کنا یا انچو لگی کہ ایشی سرا کوئی پرنٹ بیتا، کوئی چیزے، بلے نا، اے دستکاری بلوچی۔ جب میں ایشی گندی چو اسموتھلی ایشی سرا ورک بیتا، نی گڑا ایشی چی زانگ بیتی کہ مئے بلوچ قوم چنچو ٹیلنٹڈ آں، چونی وشی وشی آرٹسٹ آں۔ نی ہمے درگتا مئے مرچی کی پروگرام اور گلیں چاروکاں مرچی کی مئے پورے ہفتگا شمے واسطہ جو استی ما وتی مراگش توکا مئے وتی واسطہ بلوچ قومانی واسطہ ہما جو ورنا، ینگسٹر، چی گوشنتی بلوچ آرٹسٹ آں، ما آئینی دلبڈی کنگے واسطہ آئیں وتی مراگش توار کنگے۔ بس مئے پورے ویک ءَ سیلیبریٹ کنگے بلوچی جو استی ورنائی آرٹسٹانی واسطہ ما آئیں سیلیبریٹ کنگے۔ اے پیم کنگ لوٹی کہ مئے بلوچ جو آرٹسٹ آں آئینی دلبڈی بکنی تاکہ آ دیما بیائیں۔ اگر ما بچاری آ آلریڈی ہی دیما یا ماشاءاللہ، بچاری اگر بلوچستان ءِ توکا بازی آرٹسٹ ہستا، خواہ پینٹنگز بکنا، خواہ اسکیچنگ بکنا، خواہ سنگر بباں، خواہ فٹبالر بباں۔ اما گپ بجنے لیاری ءِ دمگ، گڑ لیاری ءِ دمگا چہ، کراچی ءِ دمگ لیاری، گڑ ترا اودا چہ ہرچ پیمی بلوچی آرٹسٹ رسیتے۔ خواہ آ فٹبالر بہ بی، خواہ سنگر بہ بی، خواہ آ آرٹسٹ بہ بی، پینٹنگ بکنتے، ہر چی بکنتے، کہ ما گوشی شمارا ٹیلنٹ چارگی، ٹیلنٹڈ مردم چارگی، گڑا شمارا ہچ جاگہ روگ ضرورت نہ بی۔ کراچی ءِ جو اسے یک دمگے لیاری، لیاری ار ما اگر بگوشی منی پاکستان، اودا کسانیں پاکستانی، اودا ترا ہرچ کلیں مردمانی کا ٹیلنٹ ترا نظر کہتے۔ اگر ما گپ بجنی لیاری ءِ لوگ لوگا چہ شمارا گوشا، اودا چہ شمارا فٹبالر رسی، یک لوگے چہ شمارا سنگر رسی۔ لیاری ہما دمگ بیتا جو اولیا باز، چہ گوشنتے بدنام بیتا، مردم ترستگا۔ اگر ما رشکہ والے گوشتے کہ مارا لیاری ءَ روگی، انگا بھی انچوشی کہ آ جو استے منع کنتے لیاری۔ بلے ہما جو چیز پہلا آئی، چہ گوشنتی نا، چیز بدنام بیتا۔ نی بلے لیاری ءَ چہ انچیں انچیں آرٹسٹ درائیگے، انچیں انچیں ٹیلنٹ درائیگے کہ مردم لیاری ءِ نام ءَ گوشاں، اگر مردم گوشی کہ مارا سنگرے لوٹی، شی تر سنگرے لوٹی، برو لیاری ءَ تر سنگر رسی۔ اگر مردم گوشی مارا کوئی، چہ گوشنتی مارا کوئی اسکیچ بنینگی، مارا کوئی پینٹنگز بنینگی، شی لیاری ءَ برو نا، لیاری ءَ بازی آرٹسٹ ہستاں، لیاری ءِ نوجواناں، لیاری ءِ جو امپریشن خراب بیتا، آئی ءَ را باز پدا دوبارہ اگر من گوشنتی بلڈ کتگے وتی ٹیلنٹ انگو وتی، چہ گوشنتی، آرٹ ءِ ذریعہ ءَ۔ اور اے کالی لیاری ءَ نا بلوچستان ءَ بھی بازیں انچیں ورنا ہستاں جو باز ٹیلنٹڈ ءَ، بٹ ہمیشی کہ آئی نا کوئی پلیٹ فارم نیست۔ اگر من گپ بجنی کراچی ءَ آرٹ کونسل ہستی، ادا مردم روانتی سکھاں وغیرہ، بلے بلوچستان ءَ اے پیمی کوئی پلیٹ فارم نیست کہ اودا کوئی سنگرے اگر آئی ءَ را سنگنگ ءِ شوق ہے، اودا بروتی سنگنگ بوانی، اگر یک آرٹسٹے آئی ءَ را آرٹ کنگ ءِ شوق ہے، اودا بروتی آرٹ بوانی، اے پیمی کوئی اودا فیسلٹی نیستی۔ پمشکا مرچی کہ وتی مراگش ءِ توکا ہما آرٹسٹ جو مئے بلوچ ورنائیں آرٹسٹ آں، آیان وتی مراگش ءِ توکا پورے ہفتگ ءَ توار کنیں شمئے واسطہ، شما بھی آیانی دلبڈی بکنیں تا ما بھی آیانی دلبڈی کنیں۔ انی شما سوچگ ءَ تا کہ ایشی انچو ہبر کو، بلے مرچی ایشی ءَ کئے توار کتا وتی مراگش ءِ توکا۔ انچو کہ شما زانے تا منی گیسٹ باز خاص بے، ہمے خاصیں گیسٹانی تا مرچی مئے، چی گوشنتی، یک ورنائیں آرٹسٹ گیسٹ آ بلوچی کل مردمانی گا چاگردے گی چیا ما شما گوشتا، بلکہ ایشی مرچی دگہ چاگردے مردمی آرتا انا چیا ما ریپیٹ، اے گپ پر پدا ریپیٹ کنا۔ مئے مرچی کہ پورے ہفتگا بلوچ جو استے چاگردے ورنائیں آرٹسٹ کائیں، چیا ما آیاں سیلیبریٹ کنگی۔ گڑا دل جولانکی چی وشت کنی مرچی کہ وتی مرچی کہ مراگش ءِ توکا جواد احمد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے، جوڑے، وشے، طبیعت وشے؟ اللہ شکر ہے۔ چون لگگئی مئے مراگش اتکگے مرچی؟ باز فخر ءِ ہبرے کہ مارا، منا، منی مردماں کہ ادا انوائٹ کتا، باز۔ تئی پیمیں مردم ہی مئے مراگش ءَ انوائٹ کنگ باں، ورنائیں آرٹسٹ۔ اور جیسے کہ ما وتی مراگش ءِ اسٹارٹنگ ءَ گوں مرچی ما پورے ہفتگا ورنائیں آرٹسٹ ءَ وتی مراگش ءِ تہا توار کنیں، ما آیاں سیلیبریٹ کنگے کہ آیانی واسطہ بھی کچھ آیانی دلبڈی کنگے واسطہ بھی سیلیبریٹ کنگ لوٹی مئے بلوچ ورنایانی واسطہ۔ پمیشکا مرچی مئے پورے ہفتگے مراگش ءِ توکا جو استی پروگرام ءِ توکا درو بلوچی ورنا کایاں۔ جواد، تو وتی باری ءَ مارا کمے بگوش۔ ما اصلا، چونیں منی بیک گراؤنڈ استے تو باکسنگ ءَ چہ اسٹارٹ بیتے، باکسنگ، ڈانسر، اے سارے سجی چیز ہمے بیتے۔ باکسنگ۔ اور چونکہ منی ماموں استے کریم بخش، انٹرنیشنل باکسر ہے۔ انچو منی کزن ہے استے نادر بلوچ، نام اشکتا بلکہ۔ او، نادر، نادر وہ منی گیسٹ بیتا۔ السلام علیکم نادر، اگر تو منے چارگا ئے۔ جی، گڑا انچو منا بازی منی مردم وتی سنگت وغیرہ گوشن جست کناں کہ تی نیم خاندان پورے یا باکسر ہے، ڈانسر ہے، چیزی ہستے، تو گڑا اے لینا چو بدل۔ بلے نیم خاندان ہستے، بلے منی والد صاحب جو ہستے نا، as a sign board artist ہی بیتا۔ انگا بھی کنگا یہ آرٹ، اور تو تی چکن نہ سکن، منی کستر برات آرٹ کنتے۔ مہروان آرٹس یک بلائی نام ہے استے کرا لیاری تو کا۔ تو ما بھی ہمودی چک بیتگاں، درتگاں ہمودی چے۔ گڑا پورے منی کسانی جو آرٹ ءَ گوستا منی وتی ہر چیز ہستی۔ گڑا شری، تو من وتی وانگ زانگ ءِ بارے ءَ بگو، کجا چی ونتا؟ چونی ما تی لیاری ءَ چہ لیاری ٹو چہ میٹرک کتا، ابا وتی ما گریجویشن کتا، ما تی آرٹ کونسل ءَ اسکالرشپ ءِ ذریعہ ءَ۔ ما کہ 2017 بیتا، کل یک پورٹریٹ بنینتگ ات مورگن فریمن، جو سوشل میڈیا باز وائرل بیتا، منی سینئر وغیرہ بیتا، گائیڈ کتگا اور ہمایان جندا یہ ہوئی نا، چونکہ آ ٹائم منا بالکل فون مون چیزا استعمال اتنی نہیں آتا، انگا بھی آ سبا نہیں آتے۔ گڑا انچو منی سینئر حسن آصف آزاد جو اے بینظیر یونیورسٹی لیکچرار ہے اسپورٹس ہے۔ اے سجی منی سینئر ہے، شنا جستے نا منا گائیڈ کتا اور شنا منی جو نا وائرل کتا چی امیج۔ اور ہما دوران اکا انٹرویو منی بیتگا، منی سمجھ کارن کہ منا چو پٹتا شنا مردم، منا چون دیستا۔ گڑا بس اللہ کرما چے ہما ٹیم دوران جستے نا منا اسکالرشپ ملتا آرٹس کونسل چے۔ واو۔ انی ما ریسنٹلی 2022 ءَ من گریجویٹ بیتگاں اور انی ما انٹرنیشنلی، انی نیشنلی بلکہ ما شو وغیرہ کنگے ہاں۔ چار شو انگی اے سال منی بیگے ہاں۔ گروپ شو است، دو کراچی بیتگاں، باقی سہ لاہور بیتگاں۔ شوانی باروا کم بگو، چی وڑی شو؟ ایگزیبیشن بنت میں، اچھا۔ انٹرنیشنلی جو نیشنلی تو اس نا، پروفیشنلی جو چلتے ہیں اس میں، میں چنتے ہیں۔ یک استے کارا تو ڈسپلے کننتے، تو کسی مردم تو لوگا دی پینٹنگ لگے تو۔ مگر یک ہمیشہ کہ پراپر ایک ڈسپلے استے، یہ ایک ایگزیبیشن۔ پہلا، جب فریش گریجویٹ آرٹسٹ بیتا، یہ اوپن کال کہتے گیلری نیمگا چے، یہ ایک موقع ملی، چانس ملی کہ وتی اپلائی بکن، اگر سلیکٹڈ بیتے گڑا تو کار لگنتے۔ انچو گروپ شو بنت شروع، 10، 15 آرٹسٹ اور گروپ شو بنتے، اور پاچ سلیکشن بیتے، دومی شو واسطہ پنچ، 5% جو ہے، شنتے شو بیتے۔ واپا تی پروگریس چارنتے۔ تی پروگریس شر بیتے تو 2%، نے دو کسی شو بیتے برندا۔ اچھا۔ گڑا اینڈ تی سولو شو، سولو ایگزیبیشن لگی۔ گڑا جب تی سولو ایگزیبیشن ایک گیا گیلری بیتے، گڑا تی مطلب ایک نام تی گڑا بڑان بیتے حساب۔ انچو کہ منی خوش بختی ہمیشہ کہ من لاہور اشتگاں اور دا من یک گیلری سائن کتا تو نمائش گاہ سیل گیلری، مطلب منی ہرچی کار استے نا، گڑا من کلی ہما گیلری ءَ رونتے۔ بالکل، بالکل۔ باز شر گو، جیسے گلیں چاروکاں ما گپ جنگ ءَ اتیں کہ شما لیاری ءَ چہ اگر شما بروتیں، یکے لوگ ءَ چہ یکے فٹبالرے ملی، یک سنگرے ملی، یک باکسرے ملی۔ بالکل ہمے مثال اشی مئے دیما نشتہ، جیسے اشی گپ جا اشی مئے پورے بیک گراؤنڈ ہی آرٹسٹ ہے گی اور انچو کہ اشی نادر بلوچ ءِ بارو گپ جا، نادر بلوچ وت مئے مراگش ءِ توکا نی، منی ہیال ءَ دو ہفتگ گی مئے گیسٹ بیتے، شمارا بھی یاد ہے اور شما یہ پجا ہم کارتا۔ ہمیشی ما ہمے گپ جنگ ءَ اتیں کہ لیاری ءَ چہ شمارا ہرچ وڑیں ٹیلنٹ رسا اور تو ہمیشی مثال ہی پورا بنے تے مارا درستی گپ۔ اچھا، دگہ یک خبرے، منی یک کستریں براتے، یہ بسرا کافی لیاری ءِ یک علاقہ استے، کور دل۔ کور دل جو کچھ نا، ہما دے ایشی یک انٹرویو بیتا، یک ویڈیو بنتا، تو اذان نامیں بچکے، فٹبالر ہے۔ گڑا میں سجے دو کستریں برات ما فٹبال لیب کتا یک ٹیم، گڑا رندا من ڈیسائیڈ کت منا اے فیلڈ ءَ روگی ہے۔ گڑا آ بھی مطلب آ بھی دلچسپی باز زیری فٹبال ءِ توکا، تو وپسگ پادگ فٹبال استے اور کسانیں ایج، بیچارے فٹبالر کسانیں ایج، کسانیں ایج بلے آئی استے نا، ما وتی ٹریننگ ءَ بتا بلے منا چنی باز دیما شتا۔ ہمے گوشگیاں۔ ما ہمے گپ جا گلیں چاروکاں کہ لیاری ءِ لوگا چہ ترا ہرچ وڑیں آرٹسٹ رسی، ہمے یکے لوگا انگہ دوشی کمو دگہ صبر بکنت، دگہ مردم بھی اتک۔ سنگر استے شمے فیملی ءَ؟ نہ، سنگر مئے فیملی ءَ تو شوقیہ استاں، تی کزن مزن استاں، باقی سنگت من گیدرنگ انچے سے تقریباً آلموسٹ دوست نا، سنگر استاں۔ اچھا، ترا سنگنگ شوق نہیں؟ سنگنگ ءِ شوق، مطلب، اشکنگ ءِ باز شوق است، چونکہ اگر مردم ءَ شر آواز ءِ گونی شوق وت بیتے مردم ءَ۔ بالکل، بالکل۔ تو وش نیوز ءَ فرسٹ ٹائم آئے گئے؟ جی ہاں۔ بالکل۔ صحیح، ما ترا وش نیوز ءَ یک رندی پدا وش اتک کنیں کہ تو فرسٹ ٹائم آئے گئے اور اے نہیں کہ من فرسٹ ٹائم کائے گا، من فرسٹ ٹائم توار کتگے۔ بالکل، بالکل، اے گپ بھی تئی راست پوائنٹ ہے۔ گلیں چاروکاں گپ ءِ گرگا بھی آرٹسٹ ہے۔ باز شر لگت تو تئی بیک گراؤنڈ ءِ بارو گو۔ جب تو کسان بیتگے، اسکولنگ اودا چی کتا؟ گڑا ترا ہمودا چی، تئی گوشنتی کلرنگ وغیرہ میں محبت بیتا، پینٹنگ، اسکیچنگ؟ اچھا، اے منی بڑا عجیب و غریب سلسلہ بیتا۔ ایشی جب ما وانگ ءِ توجہ باز کم بیتا، وانگ ءِ سرا۔ اور ما سجی کاپی ڈرائنگ ءِ توکا پر کتگا۔ اچھا۔ لٹ بھی وارتا اسکول ءَ، فیل بھی بیتگا۔ بلے کار حل نہ داتا۔ گڑا رندا اینڈ ءَ جو نا آخر ءَ کو والد صاحب یک سنگت ہے، یہ شاگرد بیتا، جو یہ شاپ بیتا تو موسیٰ لینا۔ گڑا اودا منا اسکول ءَ رند منا اودا لگینتے کہ تو اودا پراپر کار سک۔ گڑا تقریباً ایز این فائن آرٹسٹ اور سائن بورڈ آرٹسٹ جو مطلب بینر وغیرہ لکنتے دیوالانی سرا اور روڈ پینٹ کننتے۔ گڑا 7 سال ما اودا کار کتا ایتا۔ آئی چہ رند گڑا منی جو سنا اسکالرشپ سلسلہ اتلا لیتا ایتا۔ بالکل، میں جواب لوٹاں کہ فائن آرٹ چی ہے تو ایشا ڈسکرائب بکا سیدھا سرا۔ فائن آرٹ ویسے یک مصوری ایش انت جو پینٹنگ کننتے، اسکلپچر، پینٹنگ، ایشی الگ الگ ڈیزائن چی تو بلے تو فائن آرٹ تو ادارے بلے برائے نا، اے تو کس میجر چار چیز ہستاں۔ ٹیکسٹائل ڈیزائنر، فائن بلکہ سیاں، ٹیکسٹائل ڈیزائنر اور فائن آرٹ، گرافکس۔ نی فائن آرٹ توکا تو جب پترے نا، ای تو الگ الگ میڈیم، نی water colour, painting, sculpture, miniature, drawing, یہ الگ الگ میڈیم اشی ہستا۔ نی تو اشی پورے یک درختی جو باز شاخ ہستا۔ نی آئی توکا نی مردم کریٹیوٹی توکا باقی الگ میڈیم تی مطلب کریٹ کندے تو یک ریئلسٹک کار کنے یا چینتے ایبسٹریکٹ کار کنے، بلے ترا کمو ترا الگ پیش دارا چہ اس واسطہ ترا یک وتی میڈیم تی اپن کنگی، وتی اسٹائلائز کنے یک پینٹنگ تی اسپیسیفک آرٹ کہ اے منی آرٹ ہے، کستی آرٹ تی کارا زیری نے آرٹ ورک چاری، گڑا تئی یات کہ جواد آرٹ ورک ہے، فلاں آرٹ ورک ہے۔ اچھا۔ گڑا اے چیز ہے۔ من اے بگوش کہ اے چیز منا سمجھا نیت کہ آرٹ ءِ توکا گریجویشن چون کتا؟ کہ توکا چے وڑ بیتی گریجویشن، اے چیزا مارا سرپدی بدے۔ اصلی چے ایک پراپر ایک انسٹیٹیوشن ایشی بنتن، چنچو آرٹ کونسل آف فائن آرٹ وائنگ بھی ہے۔ دا کراچی توکا سئے چار انچیں ادارہ استن جو فائن آرٹ وانینتی ہیں۔ کے یو، کراچی یونیورسٹی اور کے ایس اے، آئی وی ایس اور آرٹس کونسل۔ ادا مطلب ترا گریجویشن کنگ ءِ شریں اپی استے اور آرٹس کونسل ما ہمشکا کننتے کہ اے تو ڈپلوما دیگ ءَ آرٹ کونسل، بلے اے تو کا بیسٹ فیکلٹی ممبر جو لاہور ءَ یک کالج استے، نیشنل کالج آف آرٹ، جی، NCA نام ہے نا۔ آئیے مطلب بلائیں نام ہے، پورے پاکستان ءَ بلائیں نام ہے، کالج ہے، ہرچی گریجویشن کنتے، آئیے ڈگری الگ ویلیو ہے۔ بالکل۔ آئیے فیکلٹی ممبر جو آرٹ کونسل ءَ وانینگ ءَ۔ اے باز مزنیں گپے کہ اودا سجی چیز اے اویلیبل استاں۔ اور گریجویشن کنگ ءِ یک فائدہ سے مزنیں فائدہ ایشی کہ تو آرٹ و کنے، اور نی تو ما پسرا یک دکانے کار کنگا ایتگاں، نی ما یک حد تک محدود بیتگاں، تمے کنڈا نا کہ جب تو گریجویشن کنے کو تو یک مارکیٹ سمجھے آرٹ ءِ۔ کہ آرٹ ءَ ترا کہ ارننگ بھی کنگی نا، کلی بس آرٹسٹ ءَ لابھ بھی ہوتی ہستے نا۔ بالکل۔ تو گڑا اے نہیں کہ بس پینٹنگ بنی تو جمع ہوتی کرا جمع ایر کتا۔ آئی ءَ شو کنگی ہے دیما۔ نی گریجویشن اشامش کا ضروری ہے کہ تب بغیر گریجویشن ءَ ترا گیلری اپروچ نہ کنتے یا تو گیلری اپروچ کت نہ کنے۔ یک دفعہ تئی یک ڈپلوما یا تئی ڈگری تئی کرا بیتے، کوئی بھی انسٹیٹیوٹ ہے جو وانتا ہے، تئی یک پروف ہے کہ ما ادا چہ گریجویٹ بیتگاں۔ و تو کوئی بھی گیلری ءَ رہے، گڑا ترا یک شو ہے، تئی کارا چاری۔ کارا چاری، اگر تو گریجویٹ نہ نا، تئی کار ہمیں کا شر ہے، تئی کارا کس نہ لگائیں۔ اچھا۔ جی ہاں، اے باز مزنیں، تو نی برے شر ہے، غلط ہے، ہر چیز ہستی، بلے یعنی دستور بنتا ہے، ترا یک گریجویشن کنگی ہر جگہ چی۔ جیسے تو منے یہ گپ جا کہ اشی سرا ارننگ بھی بیتی، ارننگ چے وڑا بیتی شما ایگزیبیشن وتی جیسے پینٹنگز وغیرہ لگینے تا؟ جی ہاں، ہرچی پرچ پینٹنگ تو وتی یک وتی خیالات وغیرہ استاں تو وتی یک پینٹنگ جو بنینے تو اتنی ڈسپلے تے آرٹ کلیکٹر بھی کائن تے، ڈیلر بھی کائن تے، الگ الگ مردم یک مارکیٹ ہے، یک نی تو تی لوگا چیزیں بائے، کس ترا نزانتے تو، بالکل۔ تا چے ملی، چے استی تی لوگا چیزیں ایراں۔ جب تک دکان پچ کنے روڈ سرا گڑا مردم رو کایاں، اینے خبر کہ فلان جگہ چیز، اے چیز ملی۔ تو الگ الگ آئٹم کارے، ترا یہ خبر بھی ہے، مرچی اے رند چے چے آئٹم۔ گیلری یک انچے سمجھو کہ دکان ہے چے، تو آرٹسٹ ءِ وتی آرٹ ورک، وتی اسٹائل ءِ آرٹ ورک استے، اے وتی یک طریقہ کار استے۔ گڑا کلیکٹرز کاینت تو چکر گننت کہ یعنی جو گیلری وتی یک کلیکٹر استے، وتی یک لابی بنتا، آ کاینت بھی نوکے آرٹسٹ ءِ، ایشی آرٹ ورک ایشی۔ بالکل۔ گڑا ہمدا چی آرٹسٹ بھی اپروچ بیتی اور آرٹسٹ بھی جنا بوسٹ اپ بیتی گڑا چی۔ اچھا۔ نی یک دگہ گپے ایشی کہ تو آرٹ کنے تو چے سوچے تی دماغ ءَ چی تو کجام تھیم ءِ سرا ورک کنگ ءَ؟ بیسیکلی، اچھا، آرٹسٹ ءِ یک دگہ ٹیمے بیتا کہ مردم انا ہر شعبے کے سرا کار کتا کہ کبھی جنگ بھی ہے، کبھی چی بھی ہے، کبھی معاشی حالات ہیں۔ نی بلے انگا جو نا، تے آرٹسٹ ءِ ایس جو، تو جب گریجویشن کرے نا کوئی انسٹیٹیوٹ سے، یہ سجی ڈسپلن تر کائن تے۔ کہ ترا سکھائینگ تے آرٹ ورک ءِ چے پم تر چلائی چلینگی ہے، آئیڈیاز چے پم کننگے ترا۔ تے زندگی برا تو یک یا دو آئیڈیاز کار کت کنے میکسیمم۔ اسی منیمم یک آئیڈیا، میکسیمم دو آئیڈیاز۔ اچھا۔ نی منی یک مطلب یک کانسیپٹ انچے استے کہ وتی کشگورا ما یک چے ہبرا ریگولر اش کنے کہ فلاں جگہ، فلاں مردم جو است نا، اچ آسانی سرا فلاں جگہ پجت کرے مزنیں مقام حاصل بیت۔ نی فرض کن کہ ما دا نشتگاں، نی کسے منا گندشی اے وا، اے وا دا گلیاں نندوک بیتا، او پجت اودا۔ ما کلی یک امیج چارے کہ جو ما دیما ظاہر ہے۔ ما آئیے پیسرگی اسٹرگل، لائف اسٹرگل نہ چارے کہ ایشی چکا اسٹرگل کتا ادا پجگے واسطہ۔ بالکل، بالکل۔ ما ہمیشہ جو نیگیٹو پہلو استے نا، آئیے چارے۔ یا ای تو بزاں کہ یہ رشک کنے ایشی سرا، یار، کاش ما بھی، بلے۔ پرچی۔ آؤ۔ پرچی۔ پرچی۔ سمپلی اگر ہو پرچی۔ ہاں۔ ہٹلر ایک قول استے دا ایشی کہ سورج جیسا چمکنا چاہتے ہو، تو اس جیسا جلنا ہی پڑے گا۔ بالکل، بالکل، بالکل۔ مطلب، ما یک مقام تو پجت و پجت کنگ لوٹے، بلے ما محنت کنگ نہ لوٹے کہ یار، ما ایک کم محنت بکنا ہے، چیز یہ بکنا، آ بکنا، یہ بڑا مشکل ہے۔ بالکل، ہمیشہ ما شارٹ کٹ ہے۔ شارٹ کٹ ہے سوچی ما ہمیشہ۔ بالکل۔ ہمیں چیزی اور اے گپ تو باز شر کو کہ مردم نچاری کہ اسٹرگل آئی چو ہوتا ہے، پشت اسٹرگل بھی ہستی۔ ہمیشہ مردم ہر وقت جیسے وتا انتظار ہے ہمیشہ نا کہ مردم ہما چیزیں انتظار کنگے، ہما آئی چیزیں مینٹالٹی ہے، دیمے مردمے واسطہ بھی ہمے چیز سوچی۔ اگر منارا کوئی پرچی انتظار ہے، گڑ منا ہمے لگی کہ دیمے مردمے پرچی سرے ہی دیما شتا۔ محنت نہ کنی۔ اور ہمے چیزیں پدا، ہمے چیز اچھی نا، ایک جیلسی والا فیکٹر بھی کہتے مردمانی توکا پدا دیمے جیلسی ایسا دے یہ چیز آؤ کاینت، باز چیز کاینت، بلے ما گوشاں کہ ہمیشہ پازیٹیو پہلو ءَ بچارت کہ اگر چیزے کسے یک شر مقام پجتا تو ہمیشہ رشک بکنت کہ بھئی، بازیں مردم انچیں تو تی براتاں چہ حسد کننت، کزناں چہ حسد کننت، جو خاندان تو کزنت۔ ہمیشہ تو انچیں ہیلپ ضرورت کنے۔ انی منی کستریں برات منا چہ انی جو مرچی کا آرٹ ورک چارا نا، منا چہ باز شر کار کنتے۔ نی ما لوٹا کہ بوانی انچو دیما ایک انسٹیٹیوشن چہ جو نا، تی گریجویٹ بکنتے، گڑا دیما آرٹ فیلڈ شی سمجھا کنتے۔ گڑا منی واسطہ باز فخر ہے ابرن تو کہ منی والد صاحب منا سکا انت گائیڈ کتا، ما انت کہ منی جو جونیئر کا ہے ہمیں تا اساں جو مینوال آرٹ سے جو وانگی ہوتا سکھیا۔ ما لوٹا کہ انچو دیما روان بکنتے۔ اے نہیں کہ ما اگر ما شہر یک جگہ مکان پجتگا ما گڑا ہے نا برزا کائے گا میں نا۔ یا شریں مینٹور یا شریں استاد، ٹیچر حیثیت ءَ آئی ءَ ہمے سوچ بیتے کہ وتی اسٹوڈنٹ ءَ یا وتی جونیئر ءَ وتی جو وتی گونے ءَ جو کت نہ کناں آ حساب ءَ آئی ءَ وتی وتی گونا ببر۔ بالکل۔ انچو نی سر رحیم استے مہروان آرٹس ءِ توکا آ باز محنت کنگے ماشاءاللہ جو ہمے کا چوکے استن آیان دیما بران کنگے۔ بالکل، بالکل۔ گلیں چاروکاں چونیں باز خوبصورت گپے کتے، اشی سوچ بھی ماشاءاللہ باز وشی کہ وت سکتگے اے مقام تک رسا دیما بھی روتی، انشاءاللہ کہ اے لوٹی کہ اشی جو کستریں مردماں ما جو انگا سکگیاں، اشانا دیما ببا، یعنی واسطے شری لوٹی کہ بعض مردم ہمیشہ کہ آ لوٹا کہ منا چہ کس دیما مروتی۔ منا، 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 بس منا، منا چہ کس دیما مرو۔ من جیلسی والا فیکٹر کہتے مردمانی توکا۔ یہ چیز ہستی، اگر ترا چہ کسے دیما روگی تو آئی دلبڈی بکاں، تو آئی را حوصلہ، آئی حوصلہ افزائی بکاں۔ چیئے ہرچ مردم میں صلاحیت دگراں۔ من ازانی آئی توکا چنچو صلاحیت مانی۔ اگر ما آئی کمو ہیلپ کنی، ہو سکتے ہے دیما روتے میں ہی نام روشن کرتے۔ بالکل، بالکل۔ بالکل۔ آئیے ہو سکتے، جیسے ادا تو نشتگے تو وتی ابے ذکر کو۔ ہو سکتے ہے دی کوئی شو آ روتی، اگدن شی منی برات منا سپورٹ کتا۔ یہ چیزیں نہیں، ایک نام ہے بھائی تھی، بلے مردم نی جب رندا یہ نام کہتے دیما یا سپورٹ کتا، نی مردم سوچا کہ ادی ما بھی بکتی شر، پدا خواہش ہے تو کرو، خواہش میں بکتی، خواہش ما بکتی۔ نی ہمیں چیزیں مردم یہ چیز نہ سوچا۔ بالکل نہ سوچا۔ مردم یہ چیز سوچا کہ منا چہ دیما روگے۔ یہ چیز نہ سوچا کہ شی ایک پازیٹیو سائیڈ بھی اگر یہ منا چہ دیما روگے، گڑا میں ہی نام روشن کرے۔ یہ اور تو باز شری یک مثال بھی مردم مارا داتگا، مارا داتگا کہ مردم اسٹرگل نہ چارا۔ اور ما گوشی کہ مارا کلی اے نہ سوچی کہ ما شریں، ما بہتریں، مارا چہ کس دیما مرو۔ مارا وتی بلوچ قوم، وتی بلوچ راج نام دیما برگی، مارا وتی فیملی نام دیما برگی۔ اگر ما بگوشی کہ لیاری پہلے چون بیتا؟ او خیر، الگ یک زون بیتا، بالکل، بالکل۔ لیاری نام چی وڑا خراب بیتا۔ انو لیاری نام اگر مردم جیسے ما وتی مراگش بندات ہے گو کہ نی مردم گوشا اگر مارا ٹیلنٹڈ مردم لوٹی تو برو لیاری آ۔ چیا لیاری ء جو ورنا ء یک کوششے کو کہ ہما جو مردمانی مائنڈ سیٹ بیتا لیاری ء باروا، لیاری ء حالات خراب بیتگاں، گینگسٹر وغیرہ فلاں ڈمکان بازیں چیز بیتا، لیاری ای غلط نہیں، لیاری ء حالات خراب خیر، بیتگاں۔ کلی لیاری ء برنے ہر علاقے تو اگر ہسٹری ء چارے نا، کوئی نہ کوئی ایک ٹائم استے جو اس نا کمو نیگیٹیوٹی تو کو پھیلتا ہے۔ بالکل، بالکل۔ نی ہمے چیزے کہ چے گوشنتے لیاری باز نام اتکا اشی ء۔ اے درسیں جیسے گپ و شری درسیں علاقے ہستاں، بلے گوشن لیاری ہائی لائٹ بیتا اے چیز ء۔ اور لیاری ورنے یک شری کارے کو وتی کوشش، وتی اسٹرگل، وتی ٹیلنٹ دیما اتکے کہ ہما جو مائنڈ سیٹ بیتا مردمانی آ چینج بیت۔ جی بالکل۔ پیسرا بھی چیز بیتگاں۔ بالکل۔ بلے آ نیگیٹیوٹی ہمیں تا بیتا کہ ما پازیٹیو چیز سے نا نظر نہ کپتا میں، بالکل۔ بالکل، بالکل۔ ہمیشی کہ ما ہمیشہ نیگیٹیوٹی دیما کارے، پازیٹیوٹی پشتا بلے۔ کہ انسان نیچر استے پیسرا، ایک کہتے کسی گوشہ ہبر کنتے کہ آ ما چیز بارے سوچی۔ بالکل۔ جیسے مردم بلوچانی بارو چون سوچا، بلوچانی بارو بھی ایک مائنڈ سیٹ ہی استے مردم۔ بالکل، بالکل سیٹ استے، بالکل یہ برس راست ہے، بالکل۔ تئی گما کوئی سین بیتا بلوچانی بارو مردمانی چی مائنڈ سیٹ ہی تو بگو دگہ چاگردے مردمانی اور چون چینج بیتا؟ یار، من، چونکہ منی ایک فیس فیچر انچیں نہ کہ من بلوچ ظاہر کاینت، گڑا ہرچی مطلب، پیسرا تو ترستا منا چہ باز کہ یار، بارے چہ پیم مردم بیتے۔ گڑا جب مردمانی گوں من گپ کتا کہ من تو ایک ایسے کہ من فرینک مارچی گنا، بالکل ہمبل پسٹل ما ہبر کنا مردمانی گنا۔ گڑا انی ہمے کا سنگت منی آرٹ کونسل ءَ است انت، دگہ جگہ ہر جگہ سنگت بننت۔ ٹھیک ہے، ما یک بالکل پازیٹیو مردم ہیں اور جو اس نا ہمبل ہیں باز کہ بالکل، گڑا بالکل۔ مردم یہ چیزا چارنت، ایشی تو جو اس نا گڑا نرمی پیدا ہی مردم گنا یار، چہ ما تما جو سوچتا تو شنیا بالکل بھی۔ انچو کہ مطلب دگہ ایک سنگت بیتا جو ایک آرٹسٹ کے کارا بیتا، وتی گزری نموگا، بختیار نام ہے۔ نی، تو کہ وتی ذگری کمیونٹی استے، آنی کمو فیچرز اس نا کمو نہ لگنتے پیور بلوچ، مطلب تو پٹھان وٹھان ہمیں بالکل، لگنتے نا۔ تو آنا سما نہ بیتا کہ بلوچ ہے نا۔ اچھا۔ یک ٹیم کارا ایتگن یعنی کرا نی ہما ٹیچر ءَ خبر پڑتا کہ بلوچ ہے۔ گڑا یعنی ایک انڈرسٹینڈنگ بیتا کہ شنا یک شوق نہ بیتا۔ جب دگہ مردمے گنا یک کاری ارادہ آ فلاں گنا بریانا کہ مردمے گنا کہ بلوچ ہے، بلوچ آ، لیاری میں رہتے ہو تم؟ یار لیاری میں بڑا سنا بلوچ تو ایسا ہے، تم بلوچ تو نہیں ہو نا؟ لے بلوچ ہوں۔ یہ چیز نہیں تھی۔ مطلب، بلوچ سے آپ بات کر کے آپ کو وہ فیل نہیں ہو رہا ہے، اتنا خوف آ نہیں رہا ہے، تو یہ باتیں ویسے آپ تک پہنچائی گئی ہیں نا۔ بالکل، آپ کو پتہ ہی نہیں کہ میرا بندہ سامنے والا پاس سے بیٹھا ہوا جو بندہ ہے وہ بلوچ ہے، اس نے کوئی ایسی حرکت نہیں کی جو جس سے وہ چیزیں ظاہر ہو۔ راست گپے۔ مگر یہ اس سے ظاہر یہ ہوتا ہے کہ ہرچ ہبرے ہستے نا، مردم تئی ذہنا نندارین تو گڑا ہما چیزا پٹے، ہمیشہ ہما چیزا پٹے۔ ہمے چیز، بلے یک گپ اے راست ہے کہ بلوچ باز غصہ والے، ہمے چیزا چی مردم ترستے، غصہ والا ہستاں، بلے ہر کسی سرا غصہ نہ کنا۔ جب نہیں گشے نا، اے جب یک رندے شوق، بلوچ باز مہمان نوازاں۔ اور جب دیکھے چاگرد مردم نزان انتی ایک آیانی مائنڈ سیٹ بنتا یہ چیز بارو۔ جب آپ بلوچانی ما ملنا وہ طور پر نی گوشے یار، ما پہلے ہی سوچتا بیتا کہ بلوچ باز غصہ والے، شما باز شر تا، شما مہمان نواز تا، شما دلا چی بھی شرے، ابرالا بھی شرے، مارا چی لگتا کہ شما ایٹیٹیوڈ والے تا، بلے شما ایٹیٹیوڈ نیست، شما توکا باز ایک چیزے۔ نہ، خیر، آ وہ انسان نیچر ہے کہ بالکل۔ غصہ بھی کنتے، ہمارے ساتھ خاطرداریاں بھی کنتے۔ نی انچے منا باز کم غصہ کنا نا کہ اگر ما، چلو، کسی اگر غصہ بھی کرتے، ما تو زار ما ایگنا ابر نہ کنا، ما انچے نہیں کہ مگر ریئیکٹ کنا غلط۔ نی انچے جگہ سے میں مسئلے مسائل بنتے، سنگت نے جاگے رہو گے، پولیس سے داشت، چی کایا داشت۔ نی سنگت اڑتگا یہ گنا کہ ابھی کمو بدتمیزی چلا ابر کنتے، گڑا یہ بھی شور کنتے۔ نی جب ما ابر کننگا لگنتے گڑا شی تم ہٹو، مجھے اس سے بات کرنی ہے۔ اچیا ما کمو ہمکل کما کام سے تو کائنت کہ بدن دیما ابر سمجھن ہوتی۔ بالکل۔ یا جنگا چکلی جنگ بیتے اچھا نہ بیتے گے۔ بالکل۔ آتی ٹیم، تئی بھی ٹیم ضائع بیتے، میں بھی ٹیم، میں ترا کوئی قیمتی ہے۔ بالکل، بالکل، بالکل۔ باز وش میں ٹاپک چلیے، بلے نی ٹائم بیتے گونڈوی بریکی، گلے چاروکانی واد بوتے گونڈوی بریکی، بریک زوری، بریک کا پد وتی مراگش برجا کنی، جب ما بریک کا چی پد کائیں وتی مراگش توکا، ما پدا وتی ٹاپک جو آرٹ ہے ہمائی طرف رویں کہ کجام کجام کلرز آں، واٹر کلرز آں، چی وڑی کلر آں، چون استعمال کنتے آں، کارمرز کنائیں، لحاظ چنچو کہ، اور جیسے شوت گریجویشن کوتا آرٹ کونسل آ چی شیرا اسکالرشپ رسیتا اودا چی دیگه بازی مردمی اسا جو آئینی خواہشیں کہ آ برواں اودا بوانا چے وڑ شت کنا اودا گڑموتی ہمدا چی گپ و ترانا برجا کنی۔ انواد بیتے گونڈی بریکے۔ وش اتکی گلے چاروکاں، چو بریک ءَ چہ پہلا ما گپ و تران کنگے تے اور بریک ءَ چہ پہلا ما شمارا گو کہ ما کجام سوال ءَ جست کنا، شمارا بھی یاد ءَ، بلے یک رندے پدا ما ریپیٹ کنینے کہ ما ہمے گو کہ ما آرٹ ءِ بارے ءَ گپ کنیں کہ کجام جو استی آئیں توکا کلرز وغیرہ یوز باں، چی پیمیں کلر آئینی نہاد چی کرے گی۔ نی منا اے بگوش جواد، جو شما آرٹ کنے تا، تو چونیں کلرز وغیرہ شما یوز کنے گا؟ اچھا، الگ الگ میڈیم آ جو ہے نا، اور اگر آئل آ چارے، آئل میڈیم، آئل پینٹ کرنا تو نا شے، جب شے بیسک کلر جو ہے نا، مطلب اسٹوڈنٹ کے لیے جو، تو مطلب نوک چکاں آیانی یک میریز کلر، یک کمپنی سے میریز ہے نا، یہ اوپیک کلر ہے اس کا۔ اور جب آرٹسٹ مطلب جو یک زانتکار جب کار کنتے آ ٹرانسپیرنسی یوز کنتے، زیادہ ٹرانسپیرنٹ کلر۔ مطلب جو مزنیں مزنیں کمپنی اور جیسے مہنگا بھی استا، ہما حساب۔ ٹرانسپیرنٹ کلر مطلب؟ شفاف۔ اچھا۔ جو اس میں مطلب یک کلر ہے بالکل پتلے کم اس سے نا۔ اچھا۔ اور جو اسٹوڈنٹ کلر۔ ٹرانسپیرنٹ کلر چہ میں حیران، مطلب نظر نہیں آئے گی کلر۔ نہیں، اس کا مطلب یہ ہے کہ جو کلر لگائیں کہ اس کے نیچے والی تہ بھی نظر آئے۔ اچھا۔ یہ اسے کہتے ہیں ٹرانسپیرنسی۔ اس میں اچھا، مطلب اچھا۔ کوئی بھی اگر گلاس سے ٹرانسپیرنٹ ہے، اس کے نیچے والا جو بھی کلر ہوگا وہ ہمیں نظر آئے گا اس کے اچھا، سرپد بیتا ہے ہاں۔ گپا۔ اور یہ آرٹسٹ کے لیے جو سیکھ چکا ہوتا ہے۔ کم وتی گپ بلوچی تا بکنے۔ اچھا۔ کم ڈائریکشن چینج ہوئی تھی نا۔ بالکل، بالکل، ہاں۔ وہی تھے، وہی تھے۔ ہاں۔ اچھا، تو اگر جب نوک سکی بیتے کم اوپیک کلر، مطلب جو، مطلب ہما بندے کلر جیسے یا تیا کپا ظاہر نہیں، کم گاڑے کلر یوز کرنتے۔ آؤ، چونکہ یہ کوانٹیٹی بھی زیادہ یوز بیتے اور کمو آ سستے بنسبت آرٹسٹ کلر ہے۔ ہمارے حساب تھوڑا جو سستے ٹیوب ہی رسی نا، 200، 250 یک ٹیوب کلر ہے۔ اور ہما آرٹسٹ کلر جو ٹرانسپیرنٹ ہستے، یہ 1100، 1200 روپے یک ٹیوب ہے، بھی کسانے 75 ایم ایل ہے۔ اچھا۔ اور اس کے یہ مٹیریل باز ایکسپینسو ہے۔ اور ہمیں مطلب ما گندا پینٹنگ اچ ایکسپینسو ہے چیا؟ نا، اور مٹیریل ایکسپینسو ہے اور جو ہمیں کا تو مہنگا پینٹنگ باز چیا بینتے۔ ایشی ایک کلی ایک پینٹنگ بنائنا گینے کہ تو بس زورتے کلر زورتے بنائنا شروع کرتے، 2 گھنٹہ، 4 گھنٹہ، چلو 4، 5 روچ لگینتے اب تو بنائیں۔ بالکل۔ بلے اے پشتگی جو ٹیم داتگا نا، ایشی چکا عرصہ داتگا سکگے واسطہ کارے۔ پیسہ کلی ہما آ ٹائم ہے گا۔ اچھا۔ ایکسپیرینس ہے گا۔ ہمیں کا مردم ایک برانڈ ہی بنی، جب نام دیما جب برانڈ بیتے، بالکل، مثلاً نام بالکل۔ کیا برانڈ بنی۔ نہیں تو یک گودے انچ تو دگہ جاگے سے زیرے، مارکیٹ سے زیرے۔ آ نور جو ٹیگ نہ لگے تا، اب تو سستے ملی۔ بالکل۔ تو کل جس کا ایک شاپ یا بری ٹیگ ہی بجا ترا مہنگا ملی۔ بالکل، بالکل۔ گڑا یہ چیز تھے کہ آرٹسٹ ایک برانڈ ہی بنے، انچو گڑا اچو جب برانڈ ہی بنے گڑا اچھے تھی کار تو کبھی ایکسپینسو چیزاں نہ استعمال کرتے کہ یہ جو سنا لانگ لاسٹنگ بچلنتے، آرکائیول بنتے اور ما پیپر مہنگا یوز کریں اور کلر مہنگا یوز کریں تاکہ جو سنا تو امر تو اما کار ورتی گری نا مردم گڑا آئی تکا شر ٹائم بچلی ہے یہ کرا، یعنی کہ بس 2، 3 سال چلے میکسیمم آرٹ، جس کے آرکائیول بیتے نا، گڑا تقریباً مارا یہ سوچگی بڑی کہ میں آرٹ ورک، انچو میں چارے نا اولڈ ماسٹر کار انگا بھی فرانس موجود ہیں، بالکل، فرانس بالکل۔ مونا لیزا پینٹنگ انگا تو سلامت ہے۔ چکا سال بعد سال چے مل دیا گیا نا، گڑا انچو ما بھی تھی چی نا، وسعت چارے کہ چکا دیر تک یہ چلی، مٹیریل میں کوالٹی چارے، انچو کہ ما نی بین کے میں مرگا چی رند بھی نا، کم از کم 100 سال آ پینٹنگ سلامت بہ بی۔ اچھا۔ گڑا یہ کہ ہسٹری میں کہتے نا، پوچھتا یہ فلاں نام آرٹسٹ بیتے، یہ کار ہے۔ جب اوریجنل آرٹ ورک تی ظاہر نہ بیتے، گڑا تی نام آئے سب نہ بیتے۔ بالکل، بالکل۔ چونکہ ما ہرچ ٹائم ما کلی سوشل میڈیا چیز ہما ٹائم کہتے جب یہ چیز موجود بیتے ایک جگہ یا۔ گڑا ایشی مقصد کلی ہمیشہ کہ ایکسپینسو کلر ہمیشہ کہ ما یوز کریں زیادہ تر، جو کہ آرکائیول بنتے۔ باز چلے، مطلب باز ٹائم بنتے، لانگ لاسٹنگ بنتے۔ باقی شے ایکا کوئی بدنے جستنا کانسیپٹ ہی نہیں، بس سمپل ایشی ہے۔ اور یک گپے ایشی کہ جیسے تو گو کہ مردم پیسہ کلی آئیے پینٹنگ کے نیا، یہ پورے ٹائم کا بیچارے کہ بازی ما پینٹنگز وغیرہ چارتے ہیں، کل برش چوکو تو اور یک سائن ہے۔ ہاں، یہ بھی ایک ملینز آنی توکا یہ سیل بہ گئی، ہمیں پینٹنگ۔ ما بھی گوشم، ما بھی گوشم کہ یہ بھی ایک ٹائم لمٹ ہے اس کے۔ نی پکاسو ایک یہ ایک انٹرویو بیتا کہ ایک انتی فیمیل نے کہتے کہ یہ شی میں ایک ڈرائنگ کے لیے بیتے بنین بیتے۔ 30 سیکنڈ توکا یہ بس ڈرائنگ چار پانچ لائن دے، ایک کسانی فیس بنے تو کارٹون اسٹائل۔ نقطہ جتی، سائن کتی، ایر کتی۔ نہ داتی، ایر کتی۔ شما بزیرن، شی نہ 30 لکھ ہے۔ شی 30 سیکنڈ 30 لکھ۔ چی 30 سیکنڈ تک من پجگ توکا باز ٹائم لگتا منا۔ یہ 30 سیکنڈ واسطہ ما 30 سال جتا۔ گڑا سارے گپ وشی سجے۔ واہ۔ چکا ایک ٹائم تو لاپا اور تو بارے ڈوکے بندی کہ بھئی چو مردم گوشنتے کہ یار چی توکا ایک پیسہ نیستے۔ بلے پیسہ باز ہستی چی توکا۔ بلے ٹائم باز زیری۔ بالکل۔ انچو کہ برکو منا 30 سیکنڈ پجگ توکا شی منا 30 سال لگتا پیسرگے۔ گڑا آئیشے ٹائم ڈیوریشن باز چارگ بیتی چیز توکا۔ بالکل، بالکل۔ جیسے کہ تو وتی امی کلرز وغیرہ نی بارو گوشگے تے، یہ ایزیلی اویلیبل ہے شمار رسنتی؟ یا تی تو کراچی ء بازی شاپ است، اردو بازار بازی چے حکیمی نام ء ایک شاپ است جو کلر وغیرہ شر، مطلب شر مٹیریل جو موجود است۔ باقی زیادہ تر چونکہ مہنگے کلر دو سے شاپ جیسے نا ڈیفنس است، ایک آرٹ لنک ہے اور ایک پارس نام سر۔ بالکل۔ جو گڑا اودے رسنت کتا۔ دیکھیں، ما گپے اے کو کہ جیسے ترا اسکالرشپ ملتا آرٹ کاؤنسل ءَ چہ، تو اودا شتگے، سکھتگے، گریجویٹ کتا فائن آرٹ ءِ توکا۔ انچیں بازیں ورنا استا جو آ کنا، آرٹ وغیرہ کنا، اسکیچنگ کنا، پینٹنگ کنا، بلے ایشی کہ آ نزاناں کہ مارا دیما کجا روگی، مارا چی کنگی، ما چی وڑ ایڈمیشن زرت کنی، ترا اسکالرشپ رستا، تو اے بارے مارا کم سرپدی۔ اچھا، منی چونکہ منی اسکالرشپ سلسلہ جس نا اتفاقاً بیتا کہ انچو منی ایک امیج جس نا وائرل بیت، ایچ پیسرا چے لیاری چے کسے کوئی بچک نہ بیتا جو اسکالرشپ پیسرا وانگ تو فائن آرٹ تو خاص طور۔ گڑا ایچی رند جو منی جونیئر بیتگا، منی گونے مردم بیتگا، ما ایشانی لیاری لیجنڈ یک جو نا ایگزیبیشن کتے۔ اے تو لیاری ہمیں ایک لیجنڈ بیتگا، تقریباً 50 قدہ لیجنڈ بیتگا، جو اینی پورٹریٹ بنیتا ایتگی، میں ایگزیبیشن کتا ایتگی۔ این تو سجی ہما آرٹسٹانی کار بیتگا جو منی گونا ایتگا، کسانے کسانے بچکا، ما مسنے بچکا۔ گڑا اودا چینی ما جو، ما اودا وانگ ایتگا نا آرٹ کونسلا، نے اودا پرنسپل شاہد رسام۔ آیت، اودا کار چارت، مردم چکانی حوصلہ افزائی کتی، اینا مٹیریل بھی دات شنا۔ اور این توار کت آرٹ کونسل نے انٹرویو واسطہ۔ اودا چی آ پروگرام چی رند تقریباً 8، 10 کسا جو دوست نا اودا اسکالرشپ ملتا، انگا تک وانگیا، یعنی فائنل ایئر ہے یہ سالا۔ اچھا، جو بلوچ ہیں؟ جو بلوچ ہیں۔ واو۔ بلوچ ہیں، مطلب یہ کہ مطلب لیاری چکاں جو۔ ایں تو لتے کرسچن بھی استاں، زیادہ تر بلوچ بھی استاں۔ بختیار، شہزاد، لیویس، اسٹیفن، آکاش، سچن، نیچے تو کرسچن بھی درستانا منی طرف اچھی ہائے۔ نیچے تو کچا کرسچن بھی استاں، میشوری بھی استاں اور بلوچ بھی استاں۔ اے میں سجی ایک لیاری تو کا، ہمیں کا جو سے ہرچی آرٹ کوئی مذہب سرا آپ میں نہیں استی۔ انی ہرچی چکے اتنا میں کرا، میں گائیڈ بیتا، انچو میں مینٹور بیتگاں۔ مینٹور بھی انچو، انچو کہ منی یک مینٹور استے پریم۔ منی شر، باز شر استاد ہے، یہ منا ہر حوالے ہیلپ کتا ہے۔ تو بس منا مٹیریل ضرورت بیتا، یہ سجی چیز من دیما حل دات۔ یہ ہر طرح کنے، یہ ما ہمائی وجہ چہ انکل میں سکتا۔ چہ منا آ مارجن ملے تو میں کار بکنا۔ اگر آ ملے تو میں کار نہ کتگا۔ اور آ بلوچی نہ بیتا۔ ہاں۔ اور جو درسانی تو نام داتا، درسانا منی طرفا چہ سلام۔ اور جو استی شما ما لوٹا، منی وش نیوز طرفا چہ، منی جند طرفا چہ شمارا نیکی دعا، نیکی تمنا شمے واسطہ، شما کامیاب بہ باتے۔ پاکستان ناما، اما وتی لوگوالے ناما، اما جو بلوچ چاگرد مردما اودے اور جو دگہ چاگرد مردما آ بھی شمار درسانا منی طرفا چہ نیک خواہشات، شما پاکستان ناما وتی قوم، راج قوم ناما، ما جو بلوچ مردم شتی بلوچ، چی گوشنتی راج ناما برز و بلند بکنتا۔ شما انشاءاللہ شمارا بھی ما توار کنا وتی مراگش توکا۔ جی، بالکل۔ اور جیسے آ شما گو کہ شما یک، مطلب شمارا یک پلیٹ فارم ملتا بیتا نا، جی ہاں۔ ہمائی ذریعے۔ نی من یہ بگوش کہ اما مردم کلی لوگا نشتگا، جیسے تو گوشتا کہ کسانی چہ تو پورے وانگے جاگہ وتی کتابانی توکا اسکیچ کنگا بیتگے، تو فیل بھی بیتگے، پیمی چیزا بازے ڈرائنگ کنگا بیتگے، انچے بازے مردما جو این کرا کوئی پلیٹ فارم نیستی، آ لوگا نشتگا اسکیچنگ کنگیا، پینٹنگ کنگیا، چیزے شوقی، آ چے وڑ شت کنا آرٹ کونسل ءَ یا دگہ انسٹیٹیوٹ ءَ گریجویشن کنگے واسطہ؟ چے پروسیجر ایشی ہے؟ چہ انی و خیر، سوشل میڈیا دور چلگ ءَ باز اور مطلب ہائپ ءِ توکا استی۔ انی اکا مشکلات نیست، تو کوئی بھی چیز اگر ترا کنگی نا، کوئی کورس وغیرہ، تو نزدیک ہی پٹت کنے۔ بس مثال ہے لیاری توکا ایک مہروان آرٹ سے جو ایشی پیج بنتا، تو ایشی تو آرام سے پٹت کنے کہ فلاں جگہ آرٹ بیگا، انچو سکنتے۔ مطلب ایک ادارے نہیں، بلے انچو ایک انسٹیٹیوشن حساب بزیر شیا، بلے آرٹ سکارنتے۔ یعنی تو گریجویشن ہے استاد، تو اگر سوچے تو کلی انسٹاگرام سرچ کنے یا گوگل سرچ کنے، ترا چار پنچ ادارے نام کاینت ایزیلی۔ بالکل۔ باقی استے کہ تو یعنی میل وغیرہ بھی استا، نمبر وغیرہ، کانٹیکٹ نمبر بھی استا، تو اینا اپروچ بکن، اینا مطلب کہ یعنی ہمک سال استنے کو ایڈمیشن کال کہتے کہ اچارنتے مردمے کہ کار تے اسٹائل استا، چکا اشی پروگریس چلی، چکا پروگریس توکا یتا اشی۔ گڑا ہمائی حسابا 50% اسکالرشپ بھی بیت کنتے، 70% بھی بیت کنتے اور 100% بھی بیت کنتے۔ واہ۔ نہیں، ابتدائی دو ٹائم توکا تر 50% اسکالرشپ تر دینتے۔ اچھا۔ کہ آئی رند تری تی پروگریس چارنتے، دلچسپی چارنتے کہ چے حساب سے 2 ماہ توکا، 3 ماہ توکا چکا پروگریس کتا، ڈیولپ چکا کتا چیز ہوتی۔ اچھا۔ گڑا ہمائی حساب اسکالرشپ ملی 100%۔ صحیح، صحیح۔ جیسے نی منے یہ بگوش، اما جو نوکی سکھ گیا انیشلی، اسکیچنگ وغیرہ کنگے، آئینی واسطہ کجام کلرز وغیرہ بیسٹ آں، جو نہادہ بھی کم بھی بھی اور سکھ گے تو کیا؟ اے سکھگے واسطہ کلی یک پینسل اور پیپر لوٹی۔ واو، بالکل۔ منی کرا پینسل مثلاً ما کہ پیسہ نہیں تو پینسل بگرا۔ منی والد صاحب جب ما کار کتا، جب منی استاد نہ کار کتا، پینسل لیڈ کلی بچتا اتنا، ما نی نہ کار کتا، ڈرائنگ کتا اتنا ما نی نہ۔ اے سکھگے واسطہ شیڈنگ لائٹ سینس بنتے، یک ڈرائنگ لائن سینس بنتے۔ تی آئی واسطہ کلی پیپر اور پینسل دیر تر لوٹی۔ بالکل۔ اور رندا کلی اے میڈیم آ کہ تو آئل میڈیم آ کنے یا واٹر کلر میڈیم آ کنے، یک شیڈنگ لائٹ ادا ترا شیڈ دیے گی، لائٹ ترا حل دیے گی۔ اے سینس ترا کلی پینسل گنا کائے تے۔ باقی اے تو رند تو کلر پینسل یوز کنے، آ تئی مرضی، آئل پینٹ کنے، کلی میڈیم سمجھگے الگ طریقہ استے۔ اچھا۔ باقی شیڈنگ لائٹ طریقہ یکی بیت، ادا چہ اگر ڈارک ہے تو لائٹ ہی کنے۔ بالکل، بالکل۔ دگہ ما گپے کناں، انگت تک تئی چچو پینٹنگز تیار آں، تو بنیتگ انگت تک، اسٹارٹنگ ءَ؟ اسٹارٹنگ ءَ پریکٹس ءِ دوران تو خیر، بارے کجا بیتا خبر بھی نہیں، اور ہمیں کا مطلب یک وسیع تعداد ءَ شی ہم پریکٹس کتا ایتا۔ اور جب ما گریجویشن مطلب جب پروفیشنلی جب ما چیزوں کا آتا فیلڈ توکا، جو فائنل بنیتگا ڈسپلے کتگا ما، آ جو سیل بھی بیتگا۔ منی تھرڈ ایئر ءَ شش پینٹنگ بیتگا، آ سیل بیتگا، اور فائنل ایئر ءَ بھی شش پینٹنگ بیتگا، آ مطلب 12 پینٹنگ اے بیتا۔ اور ایشی رند منی تقریباً 15 پینٹنگ انی ریڈی بھی گئے۔ مطلب ریڈی ہیں، شو ایشی لگ گئے۔ واہ، واہ، باز، باز بہترین تو کار کنگے ای چیزے توکا۔ دگہ ایک سوال منی اشی کہ جیسے تو پہلے کہ وتی کوچنگ ءِ گپ جا، پدا گریجویشن ءِ گپ جا، گڑا اشی توکا ایک سوال من دماغا پیدا کی۔ تو کوچنگ ءَ چے پیم بیتگے، تی اسکیچز آنی توکا، تی آرٹ ءِ توکا کجام فرق بیتا، چے پیم تو اودا پینٹنگ کتا، آفٹر گریجویشن چے ڈفرنس اتکا، ای دوئیں ڈفرنس ءَ مارا کلیئر بکا بگو۔ اچھا، اچھا، میں پیسرا یک گپے کو، اسکول ءَ تو من نکمہ ہی بیتے ہیں کہ وانگ بالکل شر نہ بیتا۔ گڑا اے گپ من نہ کوئی گپ تو کو ما وت کو نا، ما وت کو۔ بالکل، بالکل۔ گڑا یہ چیزاں جو کلیئر کرنا کہ خالی ہسٹری آف آرٹ جو است نا، پریکٹیکلی مطلب تھیوری بیتا نا، اودا خالی پشکپتا اتنا مقصد۔ باقی ہمیں کا جو تھی مینول آرٹ جو پریکٹیکل سے است نا، ڈرائنگ تو میں فرسٹ پوزیشن، واہ۔ Painting first position. بالکل، اسی تو آئے کہ لوٹی فرسٹ پوزیشن۔ گڑا اے چیزیں تو مطلب ما دیما بیتگا۔ انچو میں فرسٹ ایئر بھی ایگزام بیتگا، گڑا فرسٹ پوزیشن آتا، اور سیکنڈ ایئر سیکنڈ آتا، اور تھرڈ ایئر مطلب مینول بنتے تو یہ کوئی آپ میں نہ بیتے، اور فائنل ایئر فرسٹ آتا، جو گریجویشن بیتا نا، گڑا فرسٹ پوزیشن حاصل کتا ایتا۔ ماشاءاللہ۔ گڑا میجر منی کلی ہمیں ڈرائنگ بیتا اور پینٹنگ بیتا، اشی تو دلچسپی باز بیتا۔ بالکل، مطلب اشی تو کسی منا گت نہ کتا ایتا۔ بالکل۔ میں ترے یہ گوشگیاں کہ ہمیں ٹائم جب تو کوچنگا بیتگے، اودا پینٹنگ وغیرہ سکھگا بیتگے، تی پینٹنگز تی آرٹ آنی توکا چے ڈفرنس بیتا، آفٹر گریجویشن چے ڈفرنس ہے؟ اے ڈفرنس ہمارا سمجھائیں۔ اے اصل ءَ یک ڈسپلن ہی استے کہ تو انتے ما چکن چکن چارا نا کہ کارے ہیں۔ آئی اسکیچ بک تو کل چیز بنتگا اور کدی رول کننتے، بیگ توکا کننتے، کدی انچو کنڈی کپتگا۔ جب ما کار کریں نا، اگر پیپر ءِ بیک گراؤنڈ اگر ما وائٹ ایر کریں نا، تک پینٹنگ تو پورٹریٹ ہی بنیں، اے بیک گراؤنڈ وائٹ ہے۔ بالکل۔ اگر تو وائٹ ہی کنیں گے یہ، اے تو یک دبہ ہی مہ بی، یک نشان ہی مہ بی، اب بالکل بلینک بی۔ اچھا۔ اگر تی کسانی بھی نشان ہے تو آ رد ہے، اے کس نہ زیرے۔ اے بالکل پلین صاف شیٹ ہوتی۔ اور انچو تو جب وانگا سے تو چنا تو در کائے نا شی تو کا۔ تو یہ اسکیل مزن بیتے کہ چکا بلائے سائز تو کار کو کنے تو۔ ایک اسکیچ بک سائز A3 ہے۔ ما پیسرا کار کتا ایک کرے، A3 size ہے۔ جب من تھیسس بیت تو ما 3.5 بائی 4.5 فٹ ہے، یک پورٹریٹ بنتا ایتا۔ واہ۔ نی آئی سائز ہے تو اشی سائز ہے ڈفرنس ہے تو باز جت کنے۔ اے تو بالکل۔ ایک تی اسکیل مارجن ہے باز بڑھیننتے اور چیزاں نا اپروچ کرنے کے طریقہ تر سکھائنتے، گیلری ہے تو چو اپروچ کت کنے۔ اور ایک پورٹ فولیو باقاعدہ بنے تو ہرچی کار تے کار کنے نا، آ کار تر سنبھالگی ہے۔ بالکل۔ تی، مطلب، تی پریویس کار استا تر باز سنبھالگی ہے کہ تو، اور آرٹسٹ تو تی باز اپنے گپے کہ اگر تو فیمس بیتے نا، ایک ٹائم تی بڑا نا تی برانڈ بنے تے تو۔ تی جب ایر کر، تی پیسے کے کار استا، آ بھی بھاگ انتے، آ بھی سیل بنتے۔ اور یہ آرٹسٹ ہے، نیچے آ ٹائم ہمارا ایک خبر نہ بیتا کہ ہمیشہ ما کلی برش ہے، وجن ملینر ہو گئے۔ بلے تو کا بازی چیز ہے۔ بالکل، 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 بالکل۔ وقت وہ گوازی نہیں ہے۔ پیسرا، جلدی، جلدی وقت برو۔ پیسرا ما بھی چاہتا کہ یار، یہ چے بس کلر زیرا، بس چم بند نہ لگے نہ گیا کلر، بلے اصل ایشی نا کہ پینٹنگ سمجھگے واسطہ بھی مردمان سمجھدار بیگ لوٹی اور ماشم مردم گنوک چی آئی کلی برش سوچو کتا بس ملینز آ پینٹنگ روگے اور مردم اشا گرگے ہیں بھی۔ اگر جیسے تو پینٹنگ کنے تو آرٹ بنائینے، تئی یک شوق ہے، تئی یک جنون ہے۔ دیگه لاتے مردم ہمشہ کہ آنا پینٹنگ گرگے بھی یک شوق، یک جنون ہے، یک عشق ہے، یک دیوانگی ہے، اچھی چیزی۔ کہ جیسے آیا نا، کدی آیا نا پینٹنگز آنی گما محبت بیتی، کدی آیا نا اما آرٹسٹ گما بیتی کہ یہ اے آرٹسٹ ہے، یہ اشی نام لکھے تا من اشی پینٹنگ زیرگی۔ بالکل اندشی نی انچی میں ایک ٹیچر ہستے، آ ہستے سے فائن آرٹسٹ ہے۔ بلے آئی لوگا ما شتگے گورے، اے تو کا ڈرم ایرے، برے، ہمیں کا جو میوزیکل جو انسٹرومنٹ ہستا، سجی چیزیں ایرے۔ سر، یہ چیز ہے، بس منا شوق است، من گراں ایر کناں۔ بالکل، ہمیں چیزے نا کہ ما گوشم مردم چی کنا پینٹنگ سا گراں، ایشن چی یہ سمجھا نہیں اے بیسیکلی یک ویسے اگر ما یہ چیزا کلیئر بکنے، یک انویسٹمنٹ استے۔ انویسٹمنٹ ہے یہ؟ ہاں۔ جیکے انی، فرض کا کہ اگر منی پینٹنگ، انی اگر ما منی پینٹنگ 20,000 ایک پینٹنگ رو گئے، باب یہ گئے نا۔ نی دیما ما منی سیمی گروپ شو ہے، جو گروپ پہ گونا سولو ایگزیبیشن انگا نہ کتا ما۔ جب ما سولو ایگزیبیشن تو کایا، منی پرائس بڑھی۔ نی اما مردم جو پینٹنگ 20,000 سرتا، نی مگا، نی سولو ایگزیبیشن تو 50,000 کرتا پرائس۔ ہاں، نی 30 سال بعد ملینر ہو گئے۔ 30 سال میں واقعی ہمیشہ بالکل۔ لکھن نہیں سوار ہوتے۔ ہاں۔ نی اما مردم 20,000 زرتا ابھی لکھ کے بھی۔ بالکل۔ یک انویسٹمنٹ ہے استے۔ نی مردم انتظار بکا میں یک شش پینٹنگ زیرا 30 سال بعد چه با کنا۔ تو بچار نہ کہ امائی تو 20,000 زرتا ایتا 10 سال رند نی ہمیں کشی آرٹسٹ سے پرائس استے 4 لاکھ، 5 لاکھ یا 10 لاکھ ہمیں حسابا۔ گڑا آپ آرٹ ورک کے پرائس بیتے 10 لاکھ۔ تی انویسٹمنٹ چیے 20,000۔ واو۔ گل چارو کو بچہ ادا چو پیسیانی ابر بیگی مکلی واو واو کنگیا، کاش یہ پیسے بھی ملنے بھی۔ اگر میں بھی خیر خواہش میں کدی بارے میں آ مقام پجے۔ بالکل، بالکل۔ بلے اے چیز است، بسترا مارا اے چیز کا علم نہ بیتا نا کہ یار، اے پینٹنگ کا مہنگا چیز ہے، ایسا نہیں ہے کہ اکثر بازی مردم سوال کنن تے کہ، بالکل۔ چکا کمین ہے۔ آرٹ کنگا چکا کمین ہے۔ گوشا نا کہ ہر چیز ہے، اے دورا مردم سجنے سے پہلا پیسے دیما کاری۔ بھائی، جب لاپ استی گوڑا۔ ہاں، ویسے بھی، ہر چیز تو کسی گوشے نا کہ میں فائن آرٹ کنگی ہیں، پینٹنگ کرنا۔ چی کمینے چکا۔ سجنے پہلا بار ہمیشہ۔ اور ما شنا مجھے اگر فائن آرٹ والا اگر سب بس یک لوکیشن ہے، یک جگہ، یک اپروچ کرنے کے طریقہ کار دگے استے، اور ترا خبر بل ترا اے چیز کجا پیش دارے۔ بالکل۔ ہما جو 9 ٹو 5 والا جاب کرنے تے، آئیں شتر کمائنے تو۔ بالکل، بالکل، باز مئے وش گپ و تران روگے گلیں چاروکاں، بلے نوں وہد بیتے یک گونڈوئی بریکی، بریکی زوری، بریک ءَ پد وتی مراگش ءَ برجا کنیں۔ وش اتکے گلیں چاروکاں، انچو مئے مراگش باز وش روگے، بلے مئے مراگش ءَ کمو انٹرسٹنگ کنگے واسطہ چے کنی؟ مئے مرچی کہ چوشی ورنائیں آرٹسٹ اتکا، شی گوما کوئز بہ بیت، چے گوشت منی گلیں چاروکاں؟ کوئز کنگ لوٹگے مئے شی گوما۔ اگر اے جو استی آرٹسٹ وت، گڑا من چے گوشی شی گوما چونیں کوئز کنگ بہ بیت؟ اگر شمئے دماغ ءَ کوئی کوئز ہستاں، شما گوشے کہ جیسے میں شمارا گو کہ میں مرچی کہ پورے ویک ءَ، میں پورے ویک ءَ جو استی درو ینگ آرٹسٹ کایاں، آیانی واسطہ ما چے وڑے کوئز بکنی؟ اگر شمئے دماغ ءَ ہستی گڑا شما یوٹیوب ءَ چہ چارگے تو یوٹیوب ءِ کامنٹ سیکشن ءَ تو کامنٹ بکنے تاکہ ما آیانی گوما کجام کوئز ءَ بکنی اور کجام سوال آیانا جست بکنی۔ نی بلے میں چے گوشنتی، گیسٹ ءَ را خبر بھی نہیں کہ مائی گوما کوئز کنگی، مائی را اے گوشی کہ آئی گوما میں یک کسانی کوئز کنی۔ سمجھا پیدا کہ میں گوما کوئز کنی، اسکرین سرا سوال شو کنی، پدا ترا سوال ءِ جواب دے۔ چی اسٹائل ءَ بنت؟ چی اسٹائل ءَ بنت؟ چی وڑے بنت؟ سوال ٹیڑھا۔ یہ بھی ایک سوال ہے نا، چی پیم بنت؟ اے نا، سوال چی اسٹائل ءَ بنت؟ یہ بھی کم بس۔ سوال ما ترا جست کنی، چلو مرچی کی تئی واسطہ یک پہلا یک آسانی سوالی، ما وتی اسکرین والا بابا جی گوشے کہ تئی واسطہ یک آسانی سوالی بیاری۔ چیا تو آرٹسٹ ہے، ترا ہمے چیزانی تو شوق یا یہ علاوہ ما بلوچستان ءِ حوالے سے ترا سوال وغیرہ جست کنی، بلے پہلا کہ تو آرٹسٹ ہے، یہ پینٹنگ وغیرہ میں ترا محبت ہی ہستے نا؟ بالکل۔ بالکل، بالکل ہستے۔ بلے یہ سوال چی اسٹائل سوال کنے؟ چی اسٹائل گوشت نا؟ ہاں۔ صحیح۔ نی گڑا ما وتی اسکرین والا بابا جی ءَ گوشی کہ مارا سوال ءَ شو بکن کہ چی سوال مرچی کہ میں گیسٹ ءِ واسطہ داتا مارا۔ بسم اللہ۔ تیار بی بی۔ نی ما چاری چی، ترا چی لگی تئی واسطہ چونے سوال ہے؟ منی خیال ءَ کمو بس تکا جنگی کہ پینٹنگ کہی گی۔ بالکل ہو سکتا ہے، ہو سکتا ہے۔ بلکہ بیت کنتے۔ بلکہ من نہ کنفرم نہیں، نی میں اسکرین والا بابا جی بارے ترا چونی سوال بداں۔ نی جلدی اسکرین والا بابا جی سوال ہمارا پیش بدار۔ اسکرین سرا چی سوال ہے؟ اسکرین ءَ بیچارہ کتی سوال کئے۔ آ یاد کتی سوال۔ اے بچا، تو کدے شر لگے پینٹنگ ءَ، بلے اے پینٹنگ کئی بنینتگی؟ چو وش وش پینٹنگ بنیتا۔ اے کئی بنینتگی پینٹنگ ءَ، اے ترا مارا گوشگی۔ منی خیال ءَ یک، یک، صبر، صبر، صبر۔ تئی خیال ءَ، بلے آئی چی پہلا من ترا دگہ یک چیزے بھی گوشاں کہ تو ادا لائف لائن بھی یوز کت کنے۔ لائف لائن ءَ تو من ترا آپشنز دات کنے۔ ترا سے آپشنز دیں۔ اگر تو لوٹے کہ من ترا لائف لائن بھی دے، گڑا ای توکا ترا سے آپشنز دیں۔ سے آپشنز آنی توکا ترا یکی جو ہمائی پینٹنگ یا سلیکٹ کنی۔ اگر تو لائف لائن یوز کنگ لوٹے اے سوال واسطہ، گڑا ترا سے۔ ہے نا، ہے نا، ما کمو چارا وتی تکیا جنا کہ اسٹے، اسٹے بیت کنتے۔ بچار، بچار، بچار۔ پیش بداری تئی اسکرین سر یک رندی پدا۔ یہ پینٹنگ۔ سجنے چہ پہلے تمہاری پینٹنگ ڈسکرائب بکا بگو۔ یار، ڈسکرائب کرنا بڑا مشکل ہے، پینٹنگ ہے۔ بچا، یک آرٹسٹ ہے جو دگری آرٹ نہ سمجھے، بولے چاروکاں ما چی سمجھے، مانا لگی کہ برش چوچو کو تا ملیا نا، با بہ گئے۔ نی گوشی ایشی ڈسکرائب کرنا مشکل ہے۔ کہ آرٹسٹ وتی خیال میں، وتی وت کلی مندے نہ بابت کنتے، میں کار نہیں۔ اما مردم تو چاریں آئیر بھی سمجھا میں نا۔ اگر آئی ادی کار کیا سمجھی نہیں۔ دیکھیں منجن آئی تو تیار کو تو گئی نہیں۔ اچھا، پینٹنگ تو آپ بیار۔ ہاں۔ بچار، بچار پینٹنگ ءَ۔ اے منی خیال ءَ اے پاکستانی ایک آرٹسٹ ہستے، احمد پرویز یا بشیر احمد۔ احمد پرویز یا بشیر احمد، پکا؟ احمد پرویز یا بشیر احمد، دو نام ہے گوشتے ہو، گلے چاروکاں منا کنفیوز ادا بھی کنفیوز نہیں، نا، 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 نہیں چلے گی یہ داداگیری نہیں چلے گی۔ بچار، بچار، پینٹنگ ءَ یک رندے پدا بچاری، بچاری ترا ٹائم دئی ما تی کرا لائف لائن اگر تو یوز کنگ لوٹے۔ نہ، لائف لائن بڑا مشکل ہے کمو۔ عزت کا سوال۔ نہ، نہ، سوری۔ چے، چے سوری؟ من سوری نہ چلی، منی کرا سوری نہ چلی۔ ایک آرٹسٹ ہے، آرٹسٹ ہے، بلوچ آرٹسٹ ہے۔ بلوچ آرٹسٹ ہے۔ پینٹنگ ءَ تو چارگ ءَ ترا لگگ ءَ بلوچ آرٹسٹ ہے۔ نہ، اشی انو کی کار زینا کائے گئے، اکرم دوست بلوچ۔ اکرم دوست ہے۔ پکا؟ گلے چاروکا؟ 100%۔ گلے چاروکا، اشی ءَ بچا، چے گوشنتی، پہلا دو نام داتگے بشیر۔ بشیر احمد۔ بشیر احمد، احمد پرویز ءِ نام داتگے۔ تی آئی بعد ءَ اتک اکرم دوست ءِ طرف ءَ۔ شمارا چے لگی اشیا جواب صحیح داتا؟ انگا من شر گوشگیاں کہ ما ترا لائف لائن دیاں، ترا لائف لائن یوز کنی، بلے اشی انا۔ نہ، نہ، نہ۔ چے گوشے؟ اکرم دوست۔ پکا ای گپے اکرم دوست؟ 100%۔ 100%۔ لاک ہی بکنا۔ 50 کروڑ کا سوال۔ لاک بکنا نی پکا اکرم دوست سرا۔ اے پینٹنگ تو گو یک، جو استی بلوچ آرٹسٹ، میں اشی ءَ جو استی اکرم دوست نام دات کہ پینٹنگ بلوچ آرٹسٹ اکرم دوست گی۔ نی اے سوال اشی ءِ صحیح ہے یا انا؟ اگر شما اے پینٹنگ دیستا جواب چارگا چی پہلا، ما اے لوٹاں کہ اگر شما منی یوٹیوب ءَ چہ چارگے تو گڑا جالا کامنٹ سیکشن ءَ بگوشیت کہ اے پینٹنگ کئی گے، ما شمئے کامنٹ ءَ وانا چاراں۔ نی ما انتظار کنگے کہ مئے اسکرین والے بابا جی مارا شی جواب ءَ شو بکاں کہ اشی ءَ جواب صحیح داتا یا غلط۔ اے پینٹنگ بلوچ آرٹسٹ اکرم دوست ءِ گے انا۔ دک دک، دک دک۔ وہ دکھ ہے، وہ۔ عزت کا سوال ہے۔ ابھی پتہ نہیں بچے گی، نہیں بچے گی۔ پینٹنگ اکرم دوست ءِ گے انا، اشی جواب داتا اکرم دوست ءِ۔ مئے اسکرین والے بابا جی باز انتظار کروائی نی مارا۔ اشی حالت ءَ بچار۔ آپ میرے تھی کرا اگر ترا آپ ورگی آپ بھی نہ، ور۔ نہ، یار، بس 100% اکرم دوست۔ 100% کت کہ چو پر امید نشتا، ای پیم وزیر اعظم بھی چو پر امید نبی۔ کہ چین کاری ٹیما کہ من کٹتا۔ نی چاری بارش یہ جواب صحیح انت یا بھائی، اسکرین والے بابا جی، مرچی ما باز انتظار کنی لگے، بلکہ تی بلڈ پریشر آئی مبی، دمے کرے ہچ نیستی۔ جواب مارا لوٹی، شی جواب صحیح داتا یا نا؟ کجام آیت وانگا؟ وظیفہ۔ ضرورت نہ پڑی دا چے۔ نہیں، اسکرین والا بابا جی مارا باز انتظار کروائی لگے۔ اکرم دوست۔ شرے، جب تک اگر مئے کرا جواب شو نہ کنگے مارے اسکرین ءِ سرا، ما ترا اے گوشاں کہ تو بشیر احمد اور احمد پرویز ءِ نام چیا داتگے اے پینٹنگ جب تو دی؟ جی کہ آ بھی ہمے اسٹائل کہ من کار کننت کہ ایبسٹریکٹ، ریئلسٹک کار نہ کننت کہ یک کار است جو ریئلسٹک بالکل یک پراپر چیز ظاہر بیتے نا کہ ہائی لائٹ بالکل یک چے تصویر جو ریئل بیتے نا، اشی تو ریئلسٹک۔ باقی ایبسٹریکٹ کلر جو اسکرین ءَ بچار۔ تی جواب صحیح اتکا۔ اے استی پینٹنگ اکرم دوست ءِ گے، میں ترا گپا لگی تو اچانک میں جو استی اسکرین والا بابا جی اے جو استی شو کو تو گپ جن گئے تے پینٹنگ سانی حوالے چی۔ چا آیانی بھی کار کم ہمے اسٹائل لگا، ایبسٹریکٹ کننتے کم نا، شی کڑا یک لائن ورک کننتے، آ بھی کم من انچو لگے کہ یک نظرہ کہ اشانی کار بیتے۔ اچھا، اور اکرم دوست ءِ بارے ءَ تو چی گوشگ؟ تو اے چو وشی پینٹنگ جوڑ کتگ۔ آیانی مطلب ایشی کلر ہے، مطلب کلر سینس اور اسٹروک ہے، باز پاورفل اسٹروک جنتے اور ایشی کلر کمبینیشن بڑا باز دوست بیتے۔ نی ما لوٹی کہ مئے اسکرین والا بابا جی مارا دگہ یک سوالے شو بکنتی۔ مئے اسکرین ءِ سرا ترا چی لگی؟ پہلا سوال تی پینٹنگ ءِ بابت ءَ تی کرا ات، نی ترا چی لگی؟ نی تی دومی سوال چی کہتی تی کرا؟ ترا چی لگی؟ یار، پینٹنگ ءَ چہ رند ما کوا کش شت کنی؟ پینٹنگ یا رند مٹیریل؟ نی ترا ہر ٹائم اسکرین والا بابا جی تی فیور نہ کا، تی پسندیدہ سوال ترا نہ دا، نی آئیے مرضی کی۔ پہلے بچا میں گیسٹ ہی نا، جیسے ما انچو گوشے کہ ما بلوچ باز مہمان نوازے، میں یک نوازشے کنی تو میں گیسٹ کہتی پہلا ہما کوئز گوشی ما ہما پہ میں کوئز دینی۔ بلے دیمے کوئز و ہمے اسکرین والا بابا جی مرضی بینی بارے ترا کجا کجا چی چونے کوئز بکشی ترا بدنتی۔ نی ما چارگ لوٹی کہ مئے اسکرین والا بابا جی ءَ ترا کجام جو استی سوال داتا، جو ما لوٹی کہ مئے اسکرین ءِ سرا شو بہ کنتی، مئے اسکرین والا بابا جی ءَ ترا کجام سوال داتا۔ جواد احمد ءِ واسطہ کجام سوال اتکا؟ منگا و ہچ نیستی۔ واو۔ تو بچاری سوال ءَ، گلیں چاروکاں، اسکرین ءِ سرا اے سوال اتکا جواد احمد ءِ واسطہ۔ اے یک استی، اگر میں بوشی، یک لانچی، لانچ گوشنتی نا؟ لانچ، ہاں، بلوچی تو۔ ہاں۔ لانچی، اور اے لانچ ءِ سرا بنتا یک کیفے۔ چائے کیفے ہی بنتا ادا۔ نی ترا اے گوشگی مارا، تئی سوال اشی کہ اے لانچ والا کیفے بلوچستان ءِ کجام شہر ءِ تہا؟ بلوچستان ءِ کجام شہر؟ ایشی ءِ توکا ما ترا آپشنز بھی دات کناں، اگر تو لائف لائن یوز کنگ لوٹے۔ گلیں چاروکاں، سوال ایشی کہ اے لانچ والا کیفے، ادا گندگ بیگی چائے کیفے باز خوبصورت اے، بلوچستان ءِ یک شہرے گی۔ اے نی کجام شہر ءِ توکا اے کیفے جوڑ کنگ بیتا، جو باز خوبصورت اے۔ نی اے سوال ما داتا مئے مرچی کے آرٹسٹ، اگر ما گوشیں مئے ورنائیں آرٹسٹ جو ما مرچی کے پورے ویک ءَ سیلیبریٹ کنگے، گڑا شر مئے سوال داتا جو باز کنفیوز اے کہ بلوچستان ءِ کجام، گوشنتی کہ شہر ءِ توکا اے کیفے۔ تو ایشی ءَ بچار۔ و ترا منی اے سوال ءِ جواب ہم منا بدے۔ تو جب تک آئی ءَ بھی سوچگ کن، اے سوال ءِ جواب ہم منا بدے کہ ترا پینٹنگ کنگ کجا وش لگی تھی، یا کوئی ماحول بنینگ یا سکون ءِ سرا اکیلا نندگ یا سکون ءِ سرا۔ منی سکون وتی کمرہ استے۔ سکون ءِ سرا ننداں من، کمرہ بھی لاک کناں۔ بس۔ بالکل انچوشی، اگر مارا ذہنی سکون ءِ واسطہ روگ لوٹی، گڑا مئے اے کیفے ءَ بروی، اودا بروی، تیاب ءِ دپی سمندر ءَ بھی چارگی، ساتھ کے ساتھ چائے بھی بوری۔ کجام مزہ؟ نی تو مارا اے جواب ءَ بدے کہ اے کجا ایں کیفے بلوچستان، ما ترا اے گوشیں کہ بلوچستان ءِ یک شہرے استی، ہمودے تیاب ءِ دپی، نی بلوچستان ءِ کجام شہر ءَ تیاب استی جو اودا اے کیفے جوڑ کنگ بیتا؟ ایشی واسطہ تو لائف لائن یوز کت کنے۔ پلا آپشن۔ آپشنز، لائف لائن اگر تو یوز کرے گڑا ترا آپشنز دے نا۔ چلو، life line. Life line. گلیں چاروکاں، سوال ایشی کہ اے باز وشی کیفے بلوچستان ءِ کجام شہر ءِ توکا اے؟ جواد احمد اتکا لائف لائن ءِ نیمگا، اے گوشی کہ میں لائف لائن یوز کناں اور لائف لائن ءِ توکا میں شیارا جو استی، چنچو ترا آپشنز لوٹی لائف لائن؟ ہمیں کا دات کنے۔ دو آپشنز دے۔ کم از کم ایک کا تو بدے تو آسانی بھی کم۔ دو آپشنز دے ہاں۔ کیا رے؟ دو آپشنز دے ہاں۔ نی تو منا بگوش، آسانی والا ہی آپشنز دے ہاں۔ اے جو استی نمبر 1 پسنی، نمبر 2 گوادر۔ نمبر 1 پسنی اور نمبر 2 گوادر۔ منی خیال ءَ پسنی ہے۔ تئی خیال ءَ پسنی؟ تئی کرا ٹائم ہے تو ہمیچو چارا، تو ہمیچو ٹائم زرت کنے بزیر، بلے جواب صحیح بدے۔ گلیں چاروکاں، من انچو گش کنے تو ہمیچو ٹائم۔ اے زمانگ ءَ مردم چیٹنگ بھی کرو انت کت نہ۔ نہ، ایک کا منا یاد ہے کہ منی گوادر کوئی سنگت منگت یہ سب ایسے خبر نہ کو، تو ان کے لیے پسنی ہے بیتے گڑا۔ تئی خیال ءَ پسنی؟ ہاں۔ ہو سکتا ہے نی گوادر ءَ جوڑ بیتا۔ بلکہ۔ بلکہ اگر اے گوادر ءَ جوڑ بیتا گڑا تو روگ لوٹے گوادر ءَ پیمیں وشی کیفے جوڑ بیتا، لانچ ءِ توکا تو بنندے۔ کائن ماشاء کسی بگندے ہرچی روتے یار دا۔ بالکل۔ ہاں، تو وش ظاہر کائے گا ماشاءاللہ۔ ما ترا انگا آپشن ءَ دے گیا، پسنی گوادر ات گو تو کجام آپشن ءَ سلیکٹ کنگ لوٹگے؟ پسنی۔ پکا ہے گپ؟ ہاں۔ سوال غلط بھی بیت کا۔ منی اختیار نہیں۔ اگر کہ سوال غلط بھی بچا، ما ترا گوشے، ترا وتی یک پینٹنگ مارا گفٹ کنی۔ باز مہنگے۔ بچا گڑا ترا جواب صحیح دے گی۔ جواب صحیح دے گی۔ چلو، پسنی ہے۔ پکا؟ ہاں۔ پکا پسنی؟ ما ترا گوشگے آں کہ اے جاگہ ہو سکتا ہے گوادر ءَ نوکی جوڑ بیتا، گلیں چاروکاں چیٹنگ بھی کروینگے ہم، ہو سکتا ہے گوادر ءَ جوڑ بیتا۔ تے تو ایک فورس کر کے گوادر ہی بابا۔ بالکل ایشی جواب گوادر ءَ، ما ہمائی کنے چیٹنگ کروینگے گلیں چاروکاں ایشی ءَ را۔ کہ ہو سکتا ہے گوادر ءَ جوڑ بیتا تو پسنی ءَ گوشی، پسنی غلط بھی بیت کا، انگا نہ سمجھگے بیتا۔ چیٹنگ اگر چلے نقل کے لیے بھی عقل کی ضرورت ہوتی ہے۔ عقل ہوتی تو اس پر۔ بچا تی پینٹنگ بچت، مطلب ہاں۔ جواب وت گو، اے میں استے گوادر توکا ای بنتا، باز زبردست کیفے، درو برو تا وزٹ کرنے کدی بنتا؟ منا کسی نہ گشتا انگا یہ کیفے بارے۔ ترا انگت خبر نہیں؟ تو گڑا سوشل میڈیا ایکٹیو نہیں منی خیال۔ نہیں، نہیں، ایکٹیو نہیں۔ یہ میں گوادر چے گوشنتی وشی باز، وشی کیفے۔ ما گوشگے تھے کہ ما کوئز دیما ببریں، بلے جو استے میں مراگش واد ہلاس بوتا۔ نی ما یہ لوٹا کہ اسکرین والا بابا جی کنفرم بکا پیش بداری گوادر ہی نہ چونا منی غلط ہاں۔ میں اسکرین سر شو بکائیں کہ گوادر ہی نہ۔ اسکرین ءِ سرا شو بکنیت کہ گوادر ءَ نہ من بچا۔ بالکل گوادر ءَ، مطلب ہمائی کہ نی چیٹنگ کروائینگا بیتگا گلے باز چارو۔ منتوار تو پینٹنگ ءَ بچار منی۔ گلے چارو کو دی مراگش ءِ توکا چیٹنگ بھی کروائینگا بیتگا۔ باز وشتگے تو میں مراگش ءِ توکا کہ تی باز باز منتوار تو تی قیمتی واد مارا دا۔ منتوار شمئے ہم شما توار کو مارا ایک عزت دا۔ گلے چاروکاں مئے مراگش ءِ واد بوتا ہلاس انت، مئے مراگش ءِ بندات ءَ اے گپ جت کہ ما مرچی کہ جو مئے پورے ویک ءَ ہمے پورے ہفتگاں ما ینگ آرٹسٹ جو استاں، بلوچی آرٹسٹ آں، آیاں ما سیلیبریٹ کنگ ءَ، آیانی دلبڈی کنی اور پورے ہفتگاں شمئے مراگشاں بلوچی آرٹسٹ، ورنائیں آرٹسٹ گندتاں، آیانی ما دلبڈی کنی۔ شمئے کرا بھی اگر انچیں ورنائیں آرٹسٹ استاں، اگر ما ادا اے پورے ویک ءَ سیلیبریٹ کنگے، گڑا شما ہم اے ہمودا من لوگا نشتگے چارگا ات، اگر شمئے کش کرا آرٹسٹ است، شمئے لوگا ای آرٹسٹ است، آئیں وش بکنتاں۔ مئے طرفا چی، وش نیوز طرفا چی، شما مرا چارگا ات، شمئے واسطہ باز نیکیں خواہشات، نیکیں دعاں۔ شما دعاں گوتی مراگش اسٹارٹ کن، چہ دعاں گو ہم وتی مراگش ہلاس کنی۔ وش بباتے، خوش بباتے، شگرنچ بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔